کیچ ہر چیز ءَ نامدار انت۔ گوستگیں 2 سال ءِ توکا تقریباً ما ہر سال 80، 70 لکھ روپئی کرکٹ، فٹبال و والی بال ءَ را داتا۔ تو من سرپد بیں کہ مارا وتی نوجوانانا اسپورٹس ءِ نیمگا گیشتر برگ ءِ ضرورت ہستیں۔ بہت سے اور ایشو ہیں، ان میں بھی ہماری معاشرے کی تاوان کر رہے ہیں۔ بشیر صاحب، thank you very. چونہا کیچ ہر چیز ءَ نامدار انت، چاہے لبزانک و شعر و شاعری بہ بی یا اسپورٹس بہ بی یا زندہ باد مردہ باد بہ بی، کیچ ءِ وتی یک بلائیں بہرے من بلوچ چاگرد ءِ توکا۔ مئے کوشش بوتا شروع ءَ چہ ما اسپورٹس ءَ را دیما بہ براں۔ گوستگیں 2 سال ءِ توکا تقریباً ما ہر سال 80، 70 لکھ روپئی کرکٹ، فٹبال و والی بال ءَ را داتا۔ و اے رندی ہم ما داتگ انت، ہمے سنگتی بہر و بانگ کنگا ہاں۔ و ما 1 کروڑ روپی اے رندی والی بال ءِ واسطہ ہم داتا کہ آ جدا یک اسٹیڈیمے جوڑ بکناں۔ بازیں اسپورٹس ءَ انوالو بوتگوں۔ تو من سرپد بیں کہ مارا وتی نوجوانانا اسپورٹس ءِ نیمگا گیشتر برگ ءِ ضرورت ہستیں۔ و اے شتریں گپے کہ اے رندی مئے چک و گہار ہم اسپورٹس ءَ بہر زورگا ہاں۔ او اے فیسٹیول چاہے ہرچی کہ بی، لیب گوازی باں یا انڈور آؤٹ ڈور کسیں باں، تو اشانی توکا مئے چکانی بہر زورگ یک بلائیں گپے بی۔ من ایجوکیشن ءِ و ایدگہ سول سوسائٹی ءِ وتی چکانا گہارانا ہمے سکینا دئیں کہ دنیا دیما روگا انت، باید ہمیش انت کہ ما انچو وانگا دیما روگا، انچو اسپورٹس ءَ و زند ءِ دگہ تک و پہناتانی توکا دیما بروں۔ ما الیاس صاحب ءِ و آئی آرگنائزنگ باڈی ءِ منتوار اوں کہ منا اے شرپے داتا و ڈپٹی کمشنر صاحب بشیر صاحب ءِ منتوار آں کہ آ ادا ہر ایشو ءِ سرا بشیر صاحب حصہ لے رہے ہیں اور انٹلیکچوئلزم کو، اسپورٹس کو آگے لے جا رہے ہیں، بلکہ بہت سے اور ایشو ہیں، ان میں بھی ہماری معاشرے کی تاوان کر رہے ہیں۔ بشیر صاحب، thank you very much for holding this beautiful festivals. اور میں آخر میں آپ کے لیے دعا ہی کر سکتا ہوں۔